السلام مرحبا بكم. اليوم ان شاء الله باش نخدموا exercice suite réel donc destiné les élèves deuxième année secondaire et petit rappel le troisième année secondaire. B. Donc soit la suite U donc définie sur n par quoi U0 égale à moins 2, UN plus 1 égale à 4 sur 4 moins U de n. Donc on va calculer U de 1 et U de 2 et on va démontrer que U de n n'est pas une suite arithmétique. Donc je t'en des rappels, je la troisième année, c'est-à-dire معناها نفسر شوية le cours pour deuxième année secondaire. Donc كل ما استحق به. Donc premièrement petit a اش قال لي هنا on va calculer U de 1. Donc je نعلمكم كيفاش تحسبوا les termes d'une suite n'importe quelle suite. Donc U de 1 B. Donc كيما تلاحظوا شنو عندي relation de récurrence UN plus 1 égale 4 sur 4 moins U de n. Donc باش نتحصلوا على U de 1 n باش عوضتها عوضت n بالزيرو donc ça fait U0 plus 1 عوضت n بالصفر B. Donc عوضتها بالصفر donc نمشي la relation de récurrence c'est 4 sur combien c'est 4 moins n باش عوضتها بالزيرو d'accord. Donc à quoi égal donc نعملوا le trait de la fraction متاعنا B. Donc 4 donc donc U0 c'est quoi c'est moins 2 donc نعوضها بال moins 2 d'accord. Donc elle est égale à quoi donc 4 sur 4 moins 2 donc ça fait combien ça fait 2 d'accord. Donc ça fait 4 sur 6 donc نعملو simplification par quoi par 2 donc on donne 2 ou le nez 3 donc ça fait le U de 1 c'est combien c'est 1 tiers je m'excuse c'est 2 tiers d'accord. B on a le U de 2 donc U de 2 باش تحصلوا على U de 2 كيفاش نتحصلوا عليه بارtir de cette expression نعوضوا ال n باش بال 1 d'accord. donc ça fait U de 2 شكون هي U de 1 1 plus 1 donc في l'indice donc si ça fait 4 sur 4 moins U de 1 d'accord. donc ça fait 4 donc dans le trait de la fraction on a U de 1 par quoi ça va B. donc حد هنا ما فماش معناها كور فماش دي تيوريم ولا حاجه باهي U de 1 كنا نحسبوا فيها سي 2 تير دونك مقام مشترك بين ال 4 و le moins 2 تير ça fait 3 donc ça fait 4 donc لهنا 3 باهي ال 4 فاش نضربها في 3 donc ça fait 12 وعندي لهنا moins 2 d'accord. donc ça fait 4 sur 12 moins 2 donc ça fait 10 donc ça fait sur 3 تو نابليكي شنو A sur B fois C sur D donc هذا je نضربه في l'inverse de 10 tiers d'accord. donc ça fait 4 fois 3 sur 10 donc نعمل simplification par 2 تقعد هنا 2 donc le net تقعد c'est 5 d'accord. donc 2 fois 3 donc ça fait 6 sur 5 وهكا حسبنا لل U de 2 باهي لهنا واش نعمل بيتي رابيل donc احنا اش نعرفوا ان فونكسيون donc نحكيو على suite مثال fonction je faisais comme fonction donc fonction est ديما définie sur R dans un intervalle I dans un intervalle J. ال I وين موجودة il est inclus dans R d'accord ou le J qui c'est un intervalle de R d'accord il est inclus B. donc نكتبوها X associé l'expression de f de x donc f de x n'importe quelle expression exemple مثال f de x égale x au carré مثال moins 2 etc. fonction linéaire fonction affine n'importe quelle fonction d'accord rationnelle B. في الحالة suite donc suite ديما تكون donc شنو هي النوتاسيون تاعها c'est U de n donc défini بال n d'accord n dans valeur نتاعها R d'accord. وساعات parfois cas particulier نجم نلقاو suite U de n تكون définie من n étoile d'accord ديما لي فالور نتاعهم نون R باهي. دونك لهنا الانكونيو نتاعنا شكون هو لو x لو بارامتر لهنا في الحالة هذه شكون هو لو n d'accord. دونك اللي اسوسي U de n d'accord كيف لهنا n اسوسي U de n ناخذ لكم exemple U de n égale معرفش انا n moins 2 U de n égale مثال racine de n plus 1 d'accord etc. هذه شنو معناها الفورم تاع سويت d'accord سويت غير نحكيو جيومتريك لا اريثميتيك باهي. تو باش نمشيو نحكيو على سويت اريثميتيك باهي.
واش نذكركم شويه لي بروبريتي دون سويت اريثميتيك، ومانيش باش نتعمق في الصوم، كل مره نتحققوا حاجه نعمل ان بتي رابيد. باهي دونك لهنا سويت اريثميتيك دونك قلنا الي ديفيني دونك نجم نقولوا ان ولا ان ايتوال. تو في الحاله هذه نخدموا في الان كا جينيرال دون ار، داكوغ فالور نتاعها دون ار. باهي دونك ان اسوسي يو دو ان شنو هي الفورم نتاعها؟ سي يو زيرو بلس ان فوا ار. باهي دونك لهنا في الحاله هذه يو زيرو ديما في سيت سويت لا يكون ابارتيون للار، داكوغ ينجم يكون حتى زيرو، داكوغ ما يقلقش، داكوغ والريزون ديما ابارتيون ار ايتوال عمرها ايكال زيرو، داكوغ باش ما تكونش سويت نول ولا كونستانت، معناها لي تيرم يكونوا قد بعضهم ولا لي تيرم يكونوا كلهم زيرو، داكوغ. باهي دونك في الحاله هذه سيت فورمولا دونك شنو هي البروبريتي الاخرى كي عملناها في الكور؟ دونك يو دو ان بلس ان يو دو ان دونك دو تيرم كونسيكوتيف، معناها متتاليين ديما نامبورت كال دو تيرم كونسيكوتيف ديفيرونس تاعهم ار. باهي باش تحكي لكم حاجه دونك هذه سويت اريثميتيك، داكوغ ناخذ بحال ثلاثة. باهي شنو هي لا سويت؟ اون سويت نول، سويت كونستانت، سويت كونستانت. شنو معناها سويت كونستانت؟ معناها لي تيرم الكل يو زيرو يو ان، داكوغ ايكال يو ان اكسيتيرا، داكوغ. دونك هذوما كيفنهم ايكال كوا؟ ايكال لا ريزون اللي هي كومبيان ديفيرون دو زيرو. دونك سويت كونستانت شنو معناها؟ معناها لي تيرم الكل قد بعضهم. باهي وقتاش تبدا سويت نول؟ كا بارتيكولي سويت نول وقت لي تيرم الكل يكونوا قد بعضهم يو ان، داكوغ، وكلهم ايكال زيرو، هذيك سويت نول. وكونستانت متساوي، داكوغ، ميكونوش اون فونكسيون دو ان افيك سيت اكسبرسيون لا. باهي توش مبين سويت ني با اريثميتيك، نمشيو نعمل ديفيرونس بين دو تيرم كونسيكوتيف. باش ناخدو لهنا 3 تيرم باش نعملو فيريفيكاسيون. دونك نحسبو نعملو يو ان موان يو زيرو، داكوغ. يو ان كنا نحسبو فيه سي كومبيان؟ سي دو تير، دونك ça fait 2 tiers. U0 c'est combien? C'est moins 2, donc moins 2. Donc تولينا 2 tiers plus 2، d'accord. donc نحن المقام مشترك 3، donc 2 نضربوه في شيء و 2 فاش نضربوها في 3، donc ça fait 6، donc ça fait 8 tiers ما فيها simplification. باهي باش نقارنوها بالديفيرونس دو تيرم اخرين كونسيكوتيف شكون هما ال U2 وال U1. باهي U2 كنا نحسبو فيه سي كومبيان؟ سي 6 cinquième، donc ça fait 6 cinquième، d'accord. نطرحو منها لل U1 اللي هي 2 تير، دونك المقام المشترك بتاع 3 و 5 هو 15، داكوغ. دونك 3 في 6 18، 5 في 2 10 وعندها إلا، دونك ça fait moins 10. Donc ça fait 18 moins 10، donc ça fait combien? 8 sur 15، d'accord. باهي كيما تلاحظوا هذا أكبر من 1 وهذا كيفنو أصغر من 1، هذوما زوز كيفنو ديفيرون، داكوغ. دونك باش تبدا سويت U de n plus 1 معناها U de n سويت اريثميتيك ديفيرون دو نامبورت كال دو تيرم كونسيكوتيف كال ريزون. باش معناها شنو معناها؟ معناها كان جات سويت اريثميتيك راهي سيت ديفيرونس لا قد سيت ديفيرونس هذيا، داكوغ. دونك شنو نستنتجو؟ دونك نقولولو U de n نكتبو كي ان ابارتيون ل ان، مبقاليش ان معناها تبدا من ان ايتوال، دونك ني با اون سويت arithmétique، d'accord. باهي نتعداو تو deuxièmement عطاني une nouvelle suite. donc v de n défini sur n par quoi? donc v de n égale 1 sur u de n moins 2. mais donc on va calculer v0 v1 v2. donc c'est نمشيو بالبا با. donc v0 هي شنو v0 تحصل عليها عوض n بصفر، donc ça fait 1 sur u0 moins 2. كيما تلاحظوا شنو هي الحاجه؟ لازمك لي تيرم يعطيهم لك تحسبهم الفالور تاعهم صحيح، خاطر ديما باش تستحقهم باللي كالكول، داكوغ. دونك نعوضو اليو زيرو باش نعوضها بالموان 2، دونك صافي موان 2 موان 2، دونك صافي موان 2 موان 2، دونك صافي موان 4، سيتادير موان 1 سور 4، داكوغ. هادي شكون هي؟ هذه لو في زيرو. تو لو في دو 1، لو في دو 1 سي 1 سور يو دو 1 موان 2. باهي يو دو 1 خدمنا بها قبيله هي 2 تير، دونك صافي 1 سور 2 tiers moins 2. باهي دونك 2 tiers moins 2 شكون المقام المشترك نتاعها؟ هذا واش مقسوم على 1،
دونك المقام المشترك هو 3. دونك صافي لهنا 2 ولهنا 3 fois 2 دونك صافي موان 6. دونك صافي 1 sur موان 4 تير. دونك هادي يقولش عليها 1 مضروبة في الانفيرس نتاع موان 4 تير. دونك صافي 1 fois موان 3 sur 4. دونك صافي موان 3 sur 4 اللي هي شكون هي لو في دو 1. داكوغ. Mais je n'ai pas le V de 2, donc le V de 2 c'est quoi? C'est 1 sur U de 2 moins 2. B, moins 2, d'accord? De B. Donc le U de 2 c'est combien? Ça va le U de 2. Donc, même écrit, d'accord? Donc le U de 2 c'est 6 sur 5. Donc ça fait 6 sur 5 moins 2, d'accord? Donc on réduit au même dénominateur. Donc on dit 5. Donc, on dit que les marqués mal 1. Donc, le dénominateur commun, c'est 5. Donc, ça fait 5. Ou le 5 fait le moins 2. Donc, ça fait moins 10. D'accord? Donc, ça fait 1 sur 6 moins 5, ça fait moins 4 sur 5. Donc, 1 madrouba fait l'inverse de moins 4 sur 5, c'est moins 5 sur 4. Donc, ça fait le V de 2, c'est moins 5 sur 4. B. On نتعداو le petit b. Petit b قال لي بيان une suite arithmétique dont on précisera la raison. D'accord? B. Donc le petit b. Donc je لازم نعمل les différences بين les termes consécutifs اللي حسبتهم. Donc v de 1 moins v0. D'accord? v de 1 c'est moins 3 sur 4. نطرح منها combien? C'est moins 1 sur 4. Donc تولي لي moins 3 sur 4 plus 1 sur 4. D'accord? On va chercher à faire ce calcul. Donc, nous avons sur 4. Donc, ça fait moins 3 plus 1. D'accord? Donc, ça fait moins 2 sur 4. Donc, ça fait moins 1 demi. Tant que nous avons le V de 2 moins V de 1. Le V de 1 moins V de 1. Et ça, nous avons moins 1 demi. Le V de 2. Donc, c'est moins 5 sur 4. Le V de 1, c'est moins 3 sur 4. Donc, on réduit donc un dans le même dénominateur, donc ça fait moins 5 sur 4, 3 sur 4, donc ça fait combien? Moins 5, donc ça fait moins 2 sur 4, donc ça fait moins 1 demi. Donc V de 1 ou le moins V0, d'accord? Moins V2, V de 1. Donc, donc le V de n appartient à n est une qui fait une suite arithmétique de raison combien? De raison cette différence-là, de raison R égale à moins 1 demi. Mais, on a le petit c, dernière question. Allez exprimer V de n en fonction de n et on montrer que U de n, l'expression c'est 4n moins 2 sur 2n plus 1. Mais, le V de n est une suite arithmétique. Donc, V de n, c'est combien? V0 plus n fois R. Mais, le V0, c'est combien? C'est moins 1 sur 4. Ou le N, donc N fois combien? Moins le R, combien c'est moins 1 demi. Donc, on a moins 1 sur 4. Moins N sur 2. C'est la forme de cette expression avec le N, c'est un entier naturel. Mais, donc, je la question. Je la question. C'est U de N égale cette expression-là. Donc, je on a le V de n à quoi est égal, c'est 1 sur U de n moins 2. Donc, je vais U de n en fonction de V2. Donc, signifie, quand on a l'expression de V de n, donc ça fait produit de moyen égale produit des extraits. D'accord? Donc, le V de n, on va faire U de n moins 2. On va faire le V de n. Donc, ça fait, donc, signifie, donc, on a le développement V de n, U de n, moins 2 V de n égale combien? ديما في دو ان و دو ان ديما نكتب الفي واضحه بارابور برشا يدخلوا بعضهم بعض في انا شي يشوف خدمته صحيحه ولا ديما نكتب الفي و دو ان بالكدا باش ما تعملش كونفيزيون بيناتهم. بي تو واش نعمل في دو ان فوا دو ان ايكال كومبيان ايكال 1 مو دو في دو ان نجيب نوترمون دونك كات مون ولات لي بلوس دونك صافي دونك سينيفي دونك تو عندي تو واش نعمل تو حاجتي باش تكون بالاي دو ان دونك نقسم على الفي دو ان خاطر الفي دو ان كيفني ديفيرون دو زيرو sur combien sur la V
2. D'accord. Donc غادي هنا عملت لو ديفلوبمون تاعي. داكوغ. باهي تو شنو نعمل؟ عملت انا شنو عملت هنا؟ عملت شطر الخدمه. اش مازالت؟ تو شنو نعمل؟ نعوض الاو دو ان بكوا؟ بسون اكسبريسيون. داكوغ. باهي دونك الاو دو ان دونك سينيفي او دو ان. Le V2N باش نعوضها moins 4 moins n sur 2. D'accord. Donc c'est un bon exercice de révision pour les devoirs dès la deuxième année. Donc moins 4 moins n sur 2. Donc le V2N donc مضروبة في 2 قداش باش نزيدها ل 1. D'accord. واللوطا نعوض le V2N بصون expression c'est moins 1 sur 4 moins n sur 2. باهي. Donc, on a le développement 2 fait le moins 1 sur 4, donc ça fait moins 1 demi. Ou 2 fait moins 1 sur 2, donc ça fait moins n. D'accord. Donc, plus le 1, les n d'accord. باهي لهنا نجم نمرض مقام مشترك. شنو مقام مشترك؟ سي 4. دونك نضرب هذه مانيش نضربها في شي خاطر دونك عندي مقسوم على 4 وهذه نضربها في 2 دونك ça fait moins 2 z. باهي نكمل الخدمه نتاعي. دونك لهنا شو ولات لي موان 1 دومي وال 1 دونك ça fait 1 دومي ولهنا عندي موان كومبيان موان داكوغ. باهي لهنا اش عندي فوق؟ دونك نجم هذه نخليها موان 1 في الموان 2 زين سور 4. دونك هذه يقولش عليه مضروبه فاش؟ في الانفيرس دو سيت معناها de celui-là. D'accord. Donc ça fait fois 4 sur moins 1 moins 2n. D'accord. باهي دونك تو هنا شنو نعمل؟ هنا دونك هذه 1 دومي موان ان مضروبه في الانفيرس دو سا. دونك 1 دومي موان ان شنو نحطوها اونتر بارونتيز. دونك نعملو ديفلوبمون تاع 4 في الان دومي. دونك كلش تتقسم على موان 1 موان 2 زي. باهي دونك 4 في الان دومي ça fait 2 وال 4 في الموان ان دونك ça fait موان 4 ان. داكوغ. بينا نقربوا لها اما بعيده شويه. باهي لهنا شنو نعمل؟ نخرجوا سيني موان اون فاكتور. دونك نخرجوا قلت علينا موان 1 اون فاكتور. كي تخرجوا موان دونك نحطوا لهنا لوبوزي دونك ça fait 4 n موان 2 واللوطا كي نخرجوا موان كلها مضروبه في الموان 1 بلس 2 زي. باهي ونعطيكم حاجه اخرى اللي يغلط كيفاش يخرج اون فاكتور بعد عمل ديفلوبمون تاع موان على الكل دونك ça fait موان 4 n موان 2 دونك ça fait 2 موان 4 n خدمت صحيحه. اللوطا موان على الكل دونك نحي البارونتيز ça fait موان 1 moins 2n. D'accord. Donc نعمل simplification. هذه شنو معناها موان؟ معناها هذه يقولش عليه موان 1 مضروبه في هذه وهذه موان 1 مضروبه في هذه. دونك فينالمون شو ولات لي عندي 4n moins 2 sur 1 plus 2n. دونك سي l'expression de U2N. باهي نعطيكم حاجه اخرى. هو ديما يجيب لكم يكتب لكم U2N اون فونكسيون يعطيك l'expression. تنجم انت حتى عندك وقت تعمل فيريفيكاسيون U0 باش كان مثال ما جابلكش ليكسبرسيون سوبوزون تعود U0 باش هي قد يقيناها موان 2 سي دوني احسبها U0 لان 4 فوا 0 صافي 0 0 موان 2 تقعد موان 2 واللوطا 1 بلس 2 فوا 0 صافي 1 دونك صافي موان 2 سور 1 دونك صافي موان 2 الفالور U0 اللي عطاها لي من الاول في لونسي دونك خدمتي كلها صحيحه. ميرسي على بروشين ان شاء الله.